بخشے جان گے اور کل قیامت والے دن مٹی کے ذریعہ کی سفارش نال تو بخشیا جائے گا. لیکن میں دیکھے ساڈے جنازے خوشامدانا ساڈے تعزیتی پروگرام خوشامدانا, لیکن ایتھے اگر کوئی خوشامد وچ بھی آیا ہے پروفیسر صاحب کی خوشامد تے تیرے میرے رب نے پھر بھی نہیں کہنا کہ تو دا خوشامد ہی ہے. میری بہن دا اس محفل چوں نکل جا, میں اللہ نے تیری دعا نو قبول نہیں کرنا, تو میرے سامنے دامن نہ پھیرا لے. اور اگر کوئی اس مجلس دے اندر روزہ کھول بیٹھے پروردگار عالم کہہ دے کہ وہ روزہ کھولا نکل جا, تو میرے محبوب دی شریعت دا باقی ہے, تو میرے قرآن دی آیت دا منکر ہے, باقی ہے بغاوت کر کے میری اس محفل وچ آیا بیٹھے نکل جا. لیکن نہیں, تیرا میرا رب اپنے نافرمانوں نو انہاں محفلاں چوں کڈدا نہیں, اللہ رب العالمین ایبا تو پردے لاندا نہیں, تیرا میرا رب آسمانا تو تیری میری غلطیاں تے اعلانات نہیں کردا, بلکہ تیرا میرا رب آخدا ہے اگر اج منگن دی نیت نال آئی گئے فرمایا منگن وچ کمی تو نہ رکھے, عطا کرن وچ کمی میں نہیں رکھا. اور ایمان والے توجہ کرو, خدا کے عالم نے فرمایا میرا بندہ اگر اللہ تیری پتہ ملیا بنے گا رمضان مبارک دیا امام مبارک دریا کے اندر, اگر میں اللہ تیرے کردار بنے گا, اگر تیرے شب و روز بنے گا, تیرے لیل و نہار پہ نظر پاوا, تیری زبان سے نکلی ہوئی خرافات نو اگر ویکھا کہڑا با سارا دن اے زبان نال غیبت کر رہے ہیں, اے زبان نال حسد دے جملے بول رہے ہیں. فرمایا تو ایک لقمے دا وی روادار نہیں کہ میں اللہ تینوں ایک لقمہ دے دیا, اے وی تے تو جاندا ہے نا کہ لقمہ کھلان والا میں ہاں. فرمایا اگر شدت دی پیاس لگی ہوے اپنے پیاسے بندے نوں پلان والا بھی میں ہاں, بلکہ تیرا میرا رب اعلان کر رہا ہے توجہ کرو اللہ دا قرآن, چونکہ تیرے میرے رب نے تواڈے میرے لئی اپنے قرآن نوں ثابت حیات بنایا ہے, اللہ نے قرآن نوں دست عمل بنایا ہے, اور یہی قرآن ہے جڑا زندہ لوگاں لئی رب العالمین نے ہدایت کا سر چشمہ بنایا ہے, اور یہی قرآن ہے جڑا دنیا تو جان والے لوگاں لئی پروردگار عالم نے بخشش دا سامان بنایا ہے. جس میں دنیا کے اندر دیکھ رہا ہے جڑے تیرے یار بیلی نے نا جڑے تجھے سجن بنائی پھر دے, انہاں نے تیرا ساتھ کوئی نہیں دینا, بلکہ انہاں اکھاں نال میں بھی ویکھیا ہے اپنی اکھاں نال تساں بھی ویکھیا ہونا ہے, جڑے باپ نے سوتیاں رقمہ اکٹھیاں کر کے اپنی اولاد لئی جائیداد بنائی ہے, اپنی اولاد لئی رشوت لے کے کوٹیاں اور بنگلے بنائے نے, اج اگر اسے دی موت ہو جائے او دا بیٹا نہر دے اندر نہیں جائے گا, بلکہ میں دیکھے امیر دا بیٹا بگڑے ہویا انہیں تے اپنے باپ دی قبر تے مٹی نہیں پائی, بلکہ امیر بندے دی قبر تے غریب لوگ ہی مٹی پا رہے ہیں. تیرا میرا رب ہے اس اولاد نہیں اے سب کچھ اکٹھا کردا رہے ہیں کہ جن نے اپنی کھڑیاں دے اندر تیرا ساتھ نہیں نبھایا, یہی تیرے یار سجن نے کہ جڑا تیرے جنازے نو پڑھ کے واپس چلے گئے ہیں تیرے قبر تک بھی نہیں پہنچے. تیرا میرا رب آخدا ہے کہ اوے میرا بندہ بھی واپس جا رہے ہیں, فرمایا تیرے میرے رب نے ہوئے میرا بندہ یاری دا نام میرے شاہ اللہ. وہ پچھلے نہیں اگلے کہہ دو سبحان اللہ, کچھ نہیں ہوتا اگر تھکاوٹ نال ایک پسینے دا قطرہ آ بھی جائے, اگر زمین سے چلا بھی جائے, اللہ دی قسم ہے قیامت والے دن اے پسینے دا قطرہ تیری گواہی دے گا اور کہے گا نا جب میں تیرے بندے دے متھے تو لٹھا تیرا بندہ گرمی وچ بیٹھ کے تیرے محمد دا قرآن بیٹھا سبحان اللہ. سبحان اللہ ایک دے میں کوئی غلط گل تے نہیں کر رہا, خدا کی قسم ہے میں اپنی آنکھاں نال ویکھے 150 مربے دے مالک دا جنازہ میں خود پڑھایا, اور انہیں اشارے سلام میں تقریر میں کیتی ہوئی تقریر وچ آکھے چلا گیا تھوڑا ابا 150 مربع چھڑ کے زمین دا کوئی ٹکڑا وفات نہ کر سکیا, اگر کوئی کروڑا بندی ہے ہزاراں سینکڑوں بھی وفا نہ کر سکے, بلکہ اگر توجہ کرے میں دیکھیے اگر امیر بندے دا جنازہ اٹھے
وہ بھی دو چار دن لے کے جا رہے ہیں, اور اگر غریب بندہ دنیا کو گیا وہ بھی دو چار دن لے کے جا رہے ہیں. پر یہ نہ کھانا دیکھے کہ اگر کسی بندے کا جنازہ نہر کوٹھی یا پگلا پیچھو نکلے وہ بھی دو ہی چار دن لے کے گئے, اور اگر کسی غریب کا جنازہ جھونپڑی چھو نکلے وہ بھی دو چار دن لے کے جا رہے ہیں. فرمایا میرے پر غور کرو, سبحان اللہ, جب محل میں پہنچ گئے اگر امیر تب بھی قرآن, غریب ہے تب بھی قرآن, مرد ہے تب بھی قرآن, عورت ہے تب بھی قرآن, دیہاتی ہے تب بھی قرآن, شہری ہے تب بھی قرآن,